او سبا یار سفر تدرومي لیونن پلاس نکریزی لگوینا او پدیدن خیسترگی مڑی کڑا سبا بنی ارمانی بناست یما او نند وصال آخری شپا دا سبا بدا وقت فراق مصری کوما او بیگا پس پین مڑواندو دا نن بید خفت و بالغ سرطای خیوینا او سترگی مصرا بسری نالی پزخمی زڑ جانان تغاڑ ورکوما او همزول چاہتا زان سنگار کڑم یار د سفر کڑی تڑی ران بزینا